بلڙي شاهه ڪريم ۾ تڪراري ڇهن ڪينالن خلاف ماڻهن جو سمنڊ ٿي پيو آهي. رند قومي اتحاد سنڌ جي نائب صدر زاهد خان رند، اعظم خان رند جي اڳواڻي ۾ سوين ماڻهن احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو آهي. ڌرڻي ۾ آبادگارن، مزدورن، واپارين، شاگردن، سياسي سماجي اڳواڻن شرڪت ڪئي آهي ۽ انهي موقعي تي سخت نعريبازي ڪئي وئي. احتجاج ۾ شامل ماڻهن نه ٽهڻ اس ۾ روڊ تي ڌرڻو هڻي ويهي رهيا آهن. اڳواڻن جو چوڻ هو ته سنڌو تي ڪو به ڪينال ٺهڻ نه ڏينداسين، جيڪڏهن ڪينال ٺهيا ته اسان سنڌ ۽ پنجاب جا رستا بند ڪري ڇڏينداسين. هنن وڌيڪ چيو ته سنڌو درياء اسان جو ۽ اسان جي ٻچن جو جياپو آهي، اگر سنڌوء مان ڪئنال ڪڍيا ويا ته سنڌ پوري بنجر بڻجي ويندي، زمينون آباد ڪرڻ پري جي ڳالهه آهي پر اسان جا مال، جانور، پکي پکڻ، هر جاندار شيء متاثر ٿيندي، اسان پنهنجي جان ته ڏئي سگهون ٿا مگر سنڌو مان ڪئنال ڪڍڻ نه ڏينداسين، جيڪڏهن وفاق ڪئنال منصوبي کي رد نه ڪيو ته اسان احتجاج جو دائرو اڃا وڌيڪ وڌائينداسين. اسان هڪ ڀيرو ٻيهر ٻڌائيندا هلون ته بلڙي شاهه ڪريم ۾ تڪراري ڇهن ڪئنال خلاف ماڻهن جو سمنڊ اٿلي پيو آهي، رند قومي اتحاد جي سڏ تي ماڻهن احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو آهي. ٿي تنهن وقت ۾ جي ڀومي قومي، سکن جي ان لکيو راجا ڏهر کي خط. جيڪو پاڻي گهڻو ان ٽيم جيڪو غيرت ڏسڻو ٿي رڳو پاڻي پيريو ته لطيف چئي ٿو ان ٽيم پاڻي به ڪونه پياري سگهندين تون ڪهڙي دوا ڪندين انڌا اونڌا ويڄ کل ڪجهڙا کائين اسان ڏکي ڏينهن ۾ تون پياري. جيئن ته اڄ ڇهن ڪئنالن جي خلاف اسان هتي گڏ ٿيا آهيون، اسان پنهنجي مستقبل جي لاء گڏ ٿيا آهيون، اسان پنهنجي ٻچن جي مستقبل لاء گڏ ٿيا آهيون. هي جيڪڏهن اسان وٽ پاڻي نه رهيو ته اسان جو ڪو به شهر، دڪان، ڪاروبار، مزدوري ڪجهه به نه رهندو. دوستو هي پاڻي اسان جو مستقبل، اسان جو جياپو آهي. هن پاڻي کان سوا اسان ڪجهه به نه آهيون. جيڪڏهن پاڻي آهي ته آباديون آهن، شهر آهن، جيڪڏهن پاڻي ناهي، آباديون، مزدوريون، شهر ڪا شيء به نه رهندي. اسان جا جيڪي به دوست هتي گڏ شامل ٿيا آهن، هن ڌرڻي ۾، هن ڪاڙهي ۾، گرمي ۾، پنهنجي ٻچن خاطر هتي پنهنجي روڊ تي ويٺا آهن، تن سڀني کي سلام آ. جيئي سنڌ. اسان تي زندگي ڀر حملو ڪيو، اسان برداشت ڪيو، اسان تي هر ظلم ڪيو، برداشت حڪومت ڪيو، هاڻ جيڪو اسان جو هاري، مسڪين، لاري، زميندار هاڻ اسان جو ڪربلا رو ڏهاڙو ڪرڻ تي مجبور ڪري ڇڏيو آ، انگريزن نالي تي اڳيان جاري جنگ، اڳيان جاري جنگ مولا حسين واري آهي، جيڪو ان به پاڻي تي حملو ڪيو يزيد، ان تي به اسان وڙهياسين. پنجاب وارن کي ته اسان جو پاڻي جيڪو آهي سو اسان جو بند ڪنداسين اسان انهن کي مارينداسين هن چاچي خاطر، هن چاچي خاطر، هن پوڙهي خاطر، هن ٻار خاطر، هن ٻار خاطر، هن جوان خاطر، هن جوان خاطر، وفاق توسان، او حافظ توسان، او حافظ توسان، سنڌوء خاطر، سنڌوء خاطر، امڙ خاطر، امڙ خاطر، منهنجي ڀيڻن خاطر، منهنجي ڀيڻن خاطر، منهنجي نياڻين خاطر. اسان پنهنجو پاڻي بچائي سگهون سڄي دنيا ۾ هڪڙو ئي نعرو آهي ته سنڌو تي سمورا ڪئنال نامنظور تنهن ڪري اسان وفاق کي مطالبو ٿا ڪريون ته اهڙا غلط فيصلا نه مڙهيو جنهن سان وفاق کي اهو خطرو پيدا ٿئي ته فوري طور تي ڪئنالن جو.